نئیں منگدی میں قبر دی جا۔ بی بی آہدی اے دور دا وسدیاں ہے وا پھیری توں۔ ناراض بھرا نئیں تھیندے۔ وو جݙاں بھیݨ آوے ملکیت وچ، نئیں ٹرݨ دے حکم سݨیندے۔ بی بی آہدی اے میں لہہ پوساں، میݙی نبھ ویسی۔ ہے وو نبھ ویسی وو، شالا راہ نی حکم منیندے۔ وو میکوں شام دے ملک سکھا چھوڑے وو، کیویں پیدل سفر کریندے۔ اتھ نئیں منگدی۔ اے نگری ہے میݙے اکبر دی، میݙا حق ہے ایں نگری وچ۔ اے نگری ہے میݙے اکبر دی، میݙا حق ہے ایں نگری وچ۔ لیکن چن ویرݨ ایں موقع، لیکن چن ویرݨ ایں موقع، کوئی اپݨا حق جتلا کے، میں قبر دی جا اتھ نئیں منگدی۔ میں ویر تہاکوں ملݨ آئی آں، میں ویر تہاکوں ملݨ آئی آں، بھرڄائیاں نال رلا کے، میں قبر دی جا اتھ نئیں منگدی، میں قبر دی جا اتھ نئیں منگدی۔ بی بی آہدی اے تھانی ہتھ فارغ، بوجھ بھیݨیں دے اٹھی مل مظلوم بھرا اے۔ وو لکھ شکر تھیا تیݙی نگری کوں، ہن خالق رنگ چا لائے۔ کئیں دفن کیتائی وو میݙا لاراسی ویر۔ بی بی آہدی اے کئیں دفن کیتائی لاراسی ویر، محسن دا نام ݙسائے۔ وو اڄ چادر ہے میں خود ونڄ کے اوکوں ݙیندی آں ویر، ویر دعا اے۔ قبر دی جا اتھ نئیں منگدی۔ ایں واسطے عون محمد کوں میں ٻاہر دفن کرایا۔ ایں واسطے عون محمد کوں میں ٻاہر دفن کرایا۔ ایں نگری دا مالک اکبر ہے۔ ایں نگری دا مالک اکبر ہے۔ آیاں جوڑی ٻاہر سما کے، میں قبر دی جا اتھ نئیں منگدی۔ میں ویر تہاکوں ملݨ آئی آں، میں ویر تہاکوں ملݨ آئی آں، بھرڄائیاں نال رلا کے، میں قبر دی جا اتھ نئیں منگدی، میں قبر دی جا اتھ نئیں منگدی۔ جعفر او بی بی وس پووے جو ویر کوں ہئی فرمیندی۔ جعفر او بی بی وس پووے جو ویر کوں ہئی فرمیندی۔ میکوں تربت کوں ڳل لاوݨ ݙے۔ میکوں تربت کوں منگدی۔ پردیسی ہاں اتھوں ٹر ویساں۔ پردیسی ہاں اتھوں ٹر ویساں۔ تہاݙی تربت کوں ڳل لا کے میں قبر دی جا اتھ نئیں منگدی۔ میں ویر تہاکوں ملݨ آیا، میں ویر تہاکوں ملݨ